صلى الله عليك يا أبا عبد الله. تا گذارم به در خانه‌ات افتاد حسین، خانه آباد شدم، خانه‌ات آباد حسین. آقا جانم، تا گذارم به در خانه‌ات افتاد حسین. بونو بیلیم، اوندان گؤزل دئیرسن، خانه آباد شدم من، ائوین آباد. آقا جانم، زهرا بالاسی، لطفی که کرده‌ای تو به من، مادرم نکرد. ای مهربان‌تر از پدر و مادرم حسین. آقا جانم، یادم نمی‌رود که همه عزتم توییم، ای مهربان‌تر از پدر و مادرم حسین، حسین، آرام جان. به به، سسینیزه قوربان اولوم. حسین دار و ندار. بوندان دا گؤزل حسین. حسین. آقا جانم، مولا جانم. سن دئدین، عاشیق گرک دار و نداریندن کئچم. فقط بونو بئله اوخودوم، آقانین آدین گؤزل دئیه‌سن، دعوت ائده‌سن ختم عزای سالانه. ائویز آباد، سن دئدین، عاشیق گرک دار و نداریندن کئچم. آقا، من نئجه سندن کئچیم، دار و نداریم سن. من نئجه سندن کئچیم، دار و ندار اینسن، حسین. هامینیزا قوربان اولام. حاجی غفور آقای رجبی عزیزم، عجب گؤزللری جمع ائله‌ییبسن دؤوره امام حسین آقانین. به قول دئیرلر، هر پنجشنبه، هر هفته حسین، حسین دئییرسینیز بو محفلده، بو مجلسده. به عشق امام زمان. هامینیزا من قوربان اولام، بو نورانی چهره‌لر، کاش بیری دایانا بورادا، اؤزون دایاناسان بورادا، بو چهره‌لری گؤره‌سن. اوندا بیله‌سن بورادا دایانیب اوخویان نه چکیر. هامینیزا من قوربان اولام. ختم سالانه هیئت، بیر ایل کوچه به کوچه، خیابان به خیابان دولانیبسیز. در آستانهٔ ماه پیروزی خون بر شمشیر، ماه محرم، ان‌شاءالله امیدیم اودور ختم عزا حضرت ابوالفضل عنایت ائله‌یه، چوخلو التماس دعا ائله‌ین، مریض، گرفتار، قرضدار. بعضاً گؤررسن بیر مصیبت‌لر، بیر مشکل‌لر وار، شاید اؤز محرمینه ده دئیه بیلمه‌یه‌سن. اؤز یاخین‌ترین، به قول دئیر، شخصینه ده دئیه بیلمه‌یه‌سن، اما قره پرچم‌لری اؤزونه محرم بیلرسن. اللهی آند وئریرم به احترام حضرت ابوالفضل. هر کس هر امید ایله گلیب بو گؤزل محفل‌لره، مخصوصاً بو گئجه ان‌شاءالله ابوالفضل آقانین او کرملی اللری ایله هامیلاریمیزین حاجت‌لریمیزی برآورده به خیر ائله‌یه ان‌شاءالله. ای ابوالفضل، ای رئیس زمرهٔ اهل وفا، عبد صالح منصبین الله سنه ائتمیش عطا. نهری آلدین، ایچمه‌دین سو، نفسووه عالم فدا. سو کناریندا سوسوز سقا، سلام. ای دست دلربا سیر مشکل گشا. عشق ایله ابوالفضل مجلسی‌دیر یا. ای دست دلربا سیر مشکل گشا، دست گره گشایا جانلار فدا، جانلار فدا. ترکان آذری‌ده بیر عدهٔ قلیلی یاد ائیلر آند ایچندن اولماق بی بدیلی. اولسون قسم او شخصه معجز دؤوردو سیلی، اعجاز ایله چراغان ائتدی بو اردبیلی. نییه؟ بیر بینوا بیر بینوا دئمیشدی صدق ایله یار، صدق ایله یار.